که یک تحفه های به یاد ماندنیه. اونا رفتن، بس یک تحفه به یاد ماندنی ما ره دادن. بازم خیلی زیاد، خیلی زیاد دیگه تشکری مونم که قصد بلده از ما ارزش قائل بودن و ای تحفه های با ارزش ره بلده از ما خریدن. خیلی زیاد تشکری مونم. خو دوستا، همینجا احساساتی نشنو دیگه. بگین شما قصه کن. پنج نفر استن لایف ما، موشه کامنت بیدین. امو هر پنج نفر چطورین؟ آواز ما نمی‌فهمم. می‌خواستم برای شما یک چند شعر آزرگی بگم، ولی متاسفانه نت موبایلم کار نمیده. بنه ازی موبایل لایو هم کار میده، بنه ازیش نه. خب، برای شما یک چند شعر بگم. آبی بابا تو مرا دور دادی، آبی بابا تو مرا دور دادی، مرا ده بچه مزدور دادی. بچه مزدور از ما دور دور میگرده، بچه مزدور از ما دور دور میگرده، قدی تفنگی بغل پر میگرده. بچیم چر کس قصه ننه. خو دوستا، هیچ کس چر قصه ننه. Top chat, live chat. Just this much. یک 15 دقیقه دیگه هم شاید من لایو باشم، از بعد لایو بند میرم، چرا که شاید صبح اینجی بس زیاد کسا که او طرفای اونجی سرکاره و زیاد کسا یعنی اسکول است دیگه، اسکولن. امزو خاطر اگر شد 10 بجه شو یا شو مایم لایو بازم. علیکم، شکر، شما خوبین؟ آواز من صحیح مایه؟ بچیم چرا کس نه لایو نیه. خو دوستا، لایو همینجی بند مونم، ویدیو خو شیر مونم منی یوتیوب چینل خو. انشالله جور خوب و صحتمند باشین. چینل ایزاد چینل سبسکرایب کین. تا لایو دیگه تمام شما در خدا میسپارم. انشالله شو اگه شده که لایو مایم. بای بای.